للہ، الصلاۃ والسلام علیک یا نور اللہ۔ بخشش دی توں مولا سند عطا کر، کیونکہ جیندی بی بی the برسی ہے، ساکوں یاد ہے، قل خوان دے وی اساں آئے ہاسے جیڑھا ہے۔ تے دعا منگدے پئے ہیں، تساں آمین آکھسو جیڑھا ہے، اللہ پاک انہاں کوں جنت وچ اعلیٰ توں اعلیٰ مقام عطا فرماوے۔ سوہݨے نبی پاک دا صدقہ۔ بخشش دی توں مولا سند عطا کر، منیندا ہے دل جیڑھی او منت عطا کر، تیکوں تیݙے محبوب عربی دا واسطہ، مرحومہ کوں توں مولا جنت عطا کر۔ رحمتیں دی سوغات بلند کر، رحمتیں دی سوغات بلند کر، عزت دے اوقات بلند کر، واسطہ حسن حسین دا مولا، مرحومہ دے توں درجات بلند کر۔ کیونکہ جیڑھی خاطر آئے ہیں، دعا واسطے ہیں، تو دعا منگو، اللہ پاک قبول کرݨ والا ہے۔ ذرا توجہ کرنی ہے جیڑھا ہے۔ پہلے چند جملے والدین دی شان دے، تے ول آخر دے مولا حسین دا ذکر حاضری مکمل کرنی۔ ذرا توجہ کریسو جیڑھا ہے۔ ہوندے ماء پیو آسرا پتراں دا، اوئے ہوندے ماء پیو آسرا او پتراں دا، او نال ہوندے سر دا تاج ݙوہیں جیندے ہوون دنیا دے، بندہ کردا سو سو راج۔ اوئے منگ رب توں دعا، او پیو ماء کیتے۔ او حضور کوں ݙے کے لاج، ہے وی محنت ٻڈھڑے اماں بابے دے، کھا ٻہندئیں روزہ ناز۔ اوئے ہے وی محنت ٻڈھڑے اماں بابے دے، کھا ٻہندئیں روزہ ناز۔ تے شالا ماء پیو دا سایہ قائم رہوے۔ سمجھ آندی پئی ہوسی، ذرا توجہ کریسو۔ دعا منگو جنہاں دے موجود ہن، اللہ زندگی وچ برکت پاوے۔ جو والدین دا چہرہ ݙیکھݨا مقبول حج دا ثواب ہے، اور جو چلے ڳئے، اللہ انہاں کوں جنت اعلیٰ مقام عطا فرماوے۔ ذرا توجہ کریسو۔ اوئے شالا ماء پیو دا سایہ قائم رہوے، او ہر اولاد دی نیک دعا اے۔ رہے بخت سلامت ماء پیو دا، شالا کوئی تکلیف نہ آئے۔ او نی دل آہدا جو پیو ماء نکھڑے، او پر کر ݙیندی موت جدائے۔ اوں گھر دی رونق ہے مک ویندی، جݙاں ٹر ونڄے پیو یا ماء۔ او کہیں کوں کیا پتہ، جنہاں دے موجود ہن، او ایں درد کوں نہیں سمجھدے۔ جنہاں دے درد جیڑھے سمجھدے ہن، جنہاں دے والدین چلے ڳئے ہن، انہاں کوں پتہ، انہاں کول پچھ کے ݙیکھو جو اے گھڑیاں کیویں ہن، جو رونق گھر دی مک ویندی ہے ہمیشہ واسطے۔ او مک رونق ویندی اے اوں گھر دے، جݙاں ٹر ونڄے پیو یا ماء۔ اپݨے والدین نال پیار ہے، ذرا توجہ کریسو، جیڑھا میں جملہ سݨیندا پیاں، جیڑھا ہݨ قل خوانی دے وی پڑھ کے آئے، ذرا انہاں دی والدہ دی ہے، یعنی کہ جیڑھا ذرا توجہ کرنی ہے۔ ایں جملے کوں چھوڑ کے ذرا پہلے آندا پئے، ذرا توجہ کرنی۔ اوئے ہاویں جیندی گھر وچ، او رونقاں ہن، توں ڳئی ہیں رونق مک ڳئی ہے، لڳی جدائی دی سٹ ہے سینے وچ، ہیں واسطے کمار وی جھک ڳئی ہے۔ او کائنات بھاویں آیا ساکوں پیار کرے، او پر تیݙے پیار دی لذت رک ڳئی ہے۔ ہاویں جیندی نادر گھر وچ روشنی ہئی، توں ڳئی ہیں روشنی لک ڳئی ہے۔ اوئے ہاویں گھر وچ جیندی تاں روشنی ہئی، توں ڳئی ہیں روشنی لک ڳئی ہے۔ ماں جیندی ہووے تاں سکھی زندگی ہے، تے سکھ زندگی دا ہر پل لڳدا ہے۔ وت ماہے ݙکھ کوں جھل گھندے، ݙکھ جݙاں کوئی آ کے ڳل لڳدا ہے۔ اوئے چھڑا ماں دے منہ کوں ݙیکھݨ وی ہک حج دا یار سمل لڳدا ہے۔ جݙاں ثاقب ماہے مر ویندے، زندگی دا پتہ ول لڳدا ہے۔ او جݙاں ثاقب ماہے مر ویندی، زندگی دا پتہ ول لڳدا ہے۔ وچھڑن نہ ماواں۔ ماں پیو دی شان دے وچ اے آخری جملہ پڑھ کے ہک ݙو جملے حضرت امام حسین پاک دے بعد جیویں حکم، ذرا توجہ کرنی جیڑھا حضرت امام حسین دے بابے دی شان دا وی ہک جملہ پڑھنے، مولا کائنات شیر خدا کرم اللہ تعالیٰ وجہہ الکریم دی شان مبارک دا، کیونکہ میݙے نبی، تہاݙے سارے نبی فرمائے، میݙے علی دا ذکر نماز دے برابر ثواب ہے۔ توجہ کریسو۔ وچھڑن نہ ماواں، اوئے منگو دعاواں، اوئے ماواں ہوندیاں نی ٹھنڈیاں چھاواں، منگو دعاواں۔ او وچھڑن نہ ماواں، ماواں ہوندیاں نی ٹھنڈیاں چھاواں، منگو دعاواں۔ بندے بے شک تھوڑے ہوون، مجمع اچ عشق دے شعلے ہوون، اوئے محبت نال ونڈا ݙیو ظفر، بھاویں ݙو چار چھولے ہوون۔ پہلے تھوڑے نظردے پئن، لیکن ترائے بھائی میکوں نظر آندے پئن، یعنی کہ جیڑھا رانا صاحب، بھائی ڈاکٹر صاحب، بھائی عباس صاحب، یعنی کہ محفل وی سمجھو فل تھی ڳئی ہے۔ ذرا توجہ کرو، ساݙی جان اچ جان آ ڳئی، ذرا توجہ کرنی ذرا۔ وچھڑن نہ ماواں، اوئے منگو دعاواں، ماواں ہوندیاں نی ٹھنڈیاں چھاواں، منگو دعاواں۔ اوئے برا حال ہویا، او جݙاں دی ٹر ماں اتھاں نہیں پڑھیا، انہاں بھائیاں کوں ݙیکھ کے، بھائی اعجاز دی محبت ݙیکھ کے۔ اللہ اکبر۔ یا رسول اللہ۔ حق جاری۔ یا زندہ باد، زندہ باد۔ جیڑھا اتھاں اساں ذوق نال پڑھدے پئے ہیں، یعنی کہ انہاں دی محبت دے ذوق پڑھویں دی بے ذرا وطن ڳالھیں ایہو جیہاں کائنا، ذرا توجہ کریسو۔ جیڑھا مولا کائنات حضرت امام حسین دے بابے دی شان دا جملہ، ہک جملے مطلب امام حسین پاک دی، جیویں بھائی دا حکم ہوسی ول اونویں، یعنی کہ ذرا توجہ کرنی۔ جیڑھا ساݙی کل جاگیر ہے پاک علی، اوئے ساݙی کل جاگیر ہے پاک علی، اوئے ساݙی عزت تے شان علی اے۔ احد بدر یا ول خیبر، ماریا ہر میدان علی۔ او جینکوں ہر کوئی شیر خدا آکھے، او شیر جوان علی اے۔ ہے دین ایمان اساں سنیاں دا، ساݙی جند تے جان علی۔ او ہے دین ایمان اساں سنیاں دا، ساݙی عزت تے شان علی۔ تے کربلا دے وچ جݙݨ تہاݙا ساݙا پیر امام حسین پاک ڳن، انہاں یزیدیاں کوں پتہ ہا جب تک حضرت عباس ذکر سݨدے پئے ہوئے تے ہک جملہ ہوندا میں وی سݨائی ونڄاں تے ول پیر امام حسین دے پاسے کم کرنے، ذرا توجہ کریسو۔ یزیدیاں ساریاں کوں پتہ ہا جب تک عباس ہے، ساݙا ٹارگٹ حضرت امام حسین ہے، اوندے ڳل تک اساں نہیں پہنچ سڳدے جب تک اے، کیونکہ اونکوں ڄاݨدے ہن۔ علماء کرام فرمیندن، حضرت عباس ایݙے وݙے جوان ہن، اوں ویلے دا جیݙا وݙا گھوڑا ہووے ہا، آپ اتے ٻاہون ہا، ایݙو والی پیر والی تلی وی زمین نال لڳدی ہئی، ایݙو والی پیر والی تلی وی زمین نال لڳدی ہئی۔ آپ ہکل جو ݙتی ہے، کربلا تھرلا ڳئی ہے، زلزلہ طاری تھی ڳئے۔ یزیدی ݙر ڳئے، انہاں آکھیا بھئی مولا کائنات خود آ ڳئے لڳدے۔ انہاں ایندے واسطے اپݨی فوج منگائی، کیویں منگائی نے، شہر دے منظر کوں لکھے، ذرا توجہ کریسو جیڑھا ہک، اللہ کرے میں پڑھ ونڄاں جیڑھا ہک ام البنین دے او پتر کتے، او 9 لکھ بدمعاش منگائے ڳئے، ݙے زر جاگیراں دا لالچ ݙے، خط لکھ لکھ کے سݙوائے ڳئے۔ او کر قتل عباس کوں وچ کربل دے، او رنگ رنگ دے جشان منائے ڳئے، حسین دے ڳل تئیں پہنچݨ لئی عباس دے ہتھ کٹوائے ڳئے۔ او حسین دے ڳل تئیں اوئے پہنچݨ لئی عباس دے بازو قلم کرائے ڳئے۔ تے تہاݙے ساݙے پیر امام حسین کربلا دے ٹبے اتے کھڑ کے اپݨے نانے دے روضے والے پاسے منہ کر کے کربلا دا امتحان ݙیوݨ دے بعد اپݨے نانے کوں عرض پئے کرن تے اوں منظر کوں شاعر نے لکھے، ذرا توجہ کرنی ہے جیڑھا۔ اڄ نانا تیݙا لہہ ڳیا ہے۔ ولدا۔ ایں میدان توں پچھ ہݨ رازے، ودا تیݙے دین توں پتر کوہا چھوڑیم۔ تے رحمان توں پچھ ہݨ راضی، ودا پڑھدا حامد صاحب تے قرآن توں پچھ ہݨ رازے۔ اوئے ودا پڑھدا حامد صاحب تے قرآن توں پچھ ہݨ رازے۔ اوئے ساری برکت حسین دی ہے۔ اشارہ تھیندا پئے، میں ہی جملے پڑھ کے اپݨی حاضری مکمل کریندا پیاں۔ ذرا توجہ کریسو آخری قصیدے تے جیڑھے، ورنہ اے ذکر اتنا ہے جو میں ساری ݙوہار پڑھوں، اے مکمل نہیں تھیندا، یعنی کہ جیڑھا بہت زیادہ ہے۔ اے تاں زبانی یاد ہے، جیڑھا صاحب نے کو لکھیا ہویا تے او علیحدہ۔ ذرا توجہ کرنی جیڑھا، اے ساری برکت حسین دی ہے۔ کیوں ہے اڄ جیکوں جیکوں نماز نصیب تھیندی پئی، اللہ کرے تھیوے، جیکوں قرآن نصیب تھیندا پئے، جیکوں وی کوئی اچھا کم نصیب تھیندا پئے، اے برکت پیر امام حسین جنت دے سردار دی ہے، جو تہاݙا ساݙا سوہݨا نبی پاک فرمیندے، میݙی اولاد نال تہاݙی ہک ݙوہار دی محبت تہاݙی پورے سال دی عبادت کول ودھ کے۔ اڄ اساں تاں پوری سال دی عبادت کوئی قسمت آلا کریندے۔ توجہ کریسو، اے او ذکر ہے جیندے وچ پتھر وی رو پوندن، ذرا توجہ کرنی ہے۔ اوئے ساری برکت حسین دی ہے۔ اوئے جیڑھا توں کلمہ پڑھدائیں، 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 اے محنت حسین دی ہے۔ اوئے ساری برکت حسین دی ہے۔ نانا جیندا پاک محمد، کل نبیاں دا نبی اے۔ بابا جیندا، اوئے اماں جیندی ملکہ جنت، بابا ولیاں دا ولی اے۔ اوئے نانا جیندا پاک محمد، کل نبیاں دا نبی اے۔ اوئے امڑی جیندی ملکہ جنت، بابا ولیاں دا ولی اے۔ اوئے تہوں تاں نیزے تے تھئی اے، تھئی اے، تھئی اے، اے تلاوت حسین دی اے۔ اوئے ساری برکت حسین دی اے۔ تہاݙے چہرے کوں ݙیکھ کے جو ہݨ میرا دل کریندا پئے جو بھئی ہݨ بس کروں، چاہے کہ ذکر او ہے، جب تک ذوق رہ ونڄے ول پڑھݨ دا مزہ آندے۔ ہی جو تے اختتام، حسین تیݙا جواب کوئی نہیں، تیݙے محب کوں عذاب کوئی نہیں۔ اور تیݙا منکر جتھاں وی وسدے، او کرے عبادت پر ثواب کوئی نہیں۔ حسین زندہ ہے، حسین کا شان زندہ ہے، ہر مسجد میں جو ہو رہی ہے اذان زندہ ہے، صدقہ حسین کا اشفاق، آج بھی غیرت مند کا ایمان زندہ ہے۔